ولا زولا سوفيسون وان سوفيسون غير السريدة كيني غير تدويلت النار تدويلت نون تدويلت ميكرو فير الصوادي اللي يسوي نجيسكا تجمعت نجيسكا تجمعت نكابيلينوس التلفزيون زريغ ادبدو اكا تدويلت باريسكو وحدي الا يوني ذي تنميرتيست يمرد نبدو هكاكي اي خطر تورا يبدا وحريش ويسين تمليليت دي تسيلين هكاكي تورا حريش ويسين غير تربعت ارس بركان اكو لاجيس كان دي المروكي بركان كنتظرم دونك حريشه منزوم يفوك ولاش غير سنه تربو يعاكينين ديون وحريش عندها لاجيس كان دقيقات 5 قريب يعدى البيوت يحد ربي لاد نورجو ومن بعد كيني غطاس لي زوكازيون يديغلي نقدر نيرس بركان ولا لا جي اس كا يعني نسيح يصوت قريب يعني يديبين ويا انسان قريب يديبين البيوت دونك يسوين داشو سولين تمليلي ثكينين ولاش غير سنة التربويا كيني دونك مثلا كان هذا الديني خاص يعني الزريغ الكثرة دون ويدو زران اللي سعنا ران ليا اكاكي قلا نتابع اكاكي ثورا ببعيد تيليزرين رواندا يستدون تمليليث مازاليثن دقيقة 46 ولاش غير لا جي اس كا اكو ار اس بركان الدنيا كان ودي كان دق حريش امن زويا كينيذ بنبوط كروم اي تعبد السلام سوياد بن شريفان بن عبدين رايح بن شعيران بن سايح حمرون كابيتان اكد بول حياد وكي ديكش من دق حريش امن زو يديلان يسولين ولاش اكنو انتي دنيغ دونك تورا تتكميل تمليليث مازالت الدوميني شران الارس بركان نوض مع لا جي اس كان دراجي الحقيقه تفند تربع ارس بركان نعدني كم بركان تورون تعاود ارس بركان اكيني دونك بركان تفند وش جيد انا مليح الحقيقه خاصه كنين يشبه ضربين تربعت لا جي اس كان اما كنت تكوخرات مليح ذيني يجان يجن وحركنا مليح وتحركنا اما لاطاك اما الميليو دونك تتكمل شرفتيين تمليليت تتكمل كانت دقيقة 48 ولاش تورا كاكين ستون اتاك لا جي اس كان فوالا دونك ذا شاوني ديني ثمن زواروث يعني هذا الدوال كرا غير متسقارن غير تدويلت الناغين ولف ديمونس سوار فوت ديتيلين كل الدور تاع اكاكين دكواس الحد مالوروزمون الساكينين سي لور دو ماتش دونك ونزمير هذا تزيد نخدم ذا شو نياسن كيني غاف تساعد قيمة ومن بعد هذا الدناوين اول رشيد حمودان هذه اللي ناقص تسوي التليفون من بعد سينا كان مراد غادي يسوى لنا كاكي ثورا هذه صبر الشطوح مازال ومفتح الميكرو فير دونك ما تمرض تصبر الشطوح ومن بعد هذا كي نساعدين هذا دينيض اولي كما تبغيض دونك ليميسيون ديمون سوار فوت ودلارا الساكيني ذا شو ادي ليدنا ومثنا رشيد حمودان غادي يفك الراي ساكويث غاف تمليلي ساكينين امشي تسولا تعدى بول مومون اتن ولاش قال لا جي اس كان اكد بركان نوض مع ما ولاش هكايا لا جي اس كان دوال ايماث افيك ان ماتش نول ولاش هكا دوال ماتش نول هذا داوين او موا يوث تنقيط دينا تيجن كنتظرام السكيني ديالني يفرد الاخبار عندها
عندها كوتون سبور تربح، دونك ذيني يتجان تربح يونيس ويغار ولاش زات النابسا ستارز، دونك ذيني تيجان ثورة تفهم كان اون اتوندون غادي يفك الماتش كيني، دونك كوتون سبور الكاميرون دنسات دي تربع تيسنات نا جروب بي دنسات يطفن امكان امنزو، دونك ثلاثة ستة نقيضين خاطر تلعب ثلاثة مليليين تربح سنات تخسر يوت، دونك تسعة ستة نقيضين كوتون سبور مالا جي اس تربح تلعب سنات مليليين تربح يوت تخدم ماتش نول و تورا تكمل تملي ساكنين غنظل ريزولطا ينس بركان يتماس تخدم سنة تمليليين وإذا نسات تربح يوت ذا شو تخسر يوت، دونك نغ تربح يوت تربح يوت تخسر يوت ساعات سنة نقيضين مغلط غاران أكاكي مالا جي اس كتعرف على سولفتي لي بوان غلطة، لا جي اس كتعرف على لي بوان تربح تلعب سنة تمليليين تربح يوث تخدم ماتش نول يوث، ماذ بركان تسعة ثلاثة نقيضين تربح يون الماتش يوث تمليليت وتخسر يوث. نبص ستارز نتساتي شانتي تم قرانت يمي ساعة يوث تنقيط كان تخدم ماتش نول تلعب ثلاثة مليليين وتخسر سنة تمليليين، دونك تخدم ماتش نول كان. دونك فوالا لو كلاسمون لو جروب بي لا جي اس كان عندها ثورا مثبويد ان بوان او موا اتسيلي ممكن وسين ذفير ان كوتون سبور هكاكين تفاند بلي سجاد مليح بركان ديالني يتماس ما تربحنا تخدم ماتش نول تزمر اتصدم ارزات امكان العاليه. فوالا داش نزمر في دنيني اكاكي ثورا غاف لا جي اس كا تسند الدقيقه 52 مازال ولاش غير سنه التمليليين غير سنه التربويا سورفتيين وزرا على ثورا ويبغان ما تبغى ما تسولم او ندنسل يا با بروبليم دا شو كان فوالا ادنوغال من بعد اكيد رسال ندم بوين السياوسيا نسلا كان عزدين جودين اتاي السوالد انودي السوالن ايوا الو لا سلامة الزول لك الدموع لا سلامك كون ويتفت دينا وروان لا سلامك تفت صبر الحمد لله اسمعي المرة الماريكان الدموع اخلك الماريكان رجد اطفال لا فوتو سيرفي كان دقيقة باش نكابتين لا كاميرا ويخطروا بني انا هكا كذا ندخل مع لا كاميرا لا كيف وتسد وي ولا التفت لنا غورون غايات فوالا سمحي اقلا دقيقة اقلا اتوالي دقيقة غاشية سيدان لا وي سمحي كانت قاعدة اطفى لا كاميرا فوالا اوكي ايوا تساه دونك المراد ياك المراد دي ماريكان المراد دمو انو مكان ماريكان مراد انو مكان فيلادلفي لا فيلادلفي وي فيلادلفي ريفر لا يطاش تاكي فيلادلفي ريفر قال اكزاكت لا قلي دقيقة ريفر ها اتولا هذا ريفر هذا وي ابسوليمون انا داروي وذاك النير وكي نمي الله يبارك زيدان هاتي حاز ربي
الله يسلمك. وي وهذا بقى ذني لعبنا كذا قلت انا قاعد سقيل هالحاج. هذا العالي il faut profiter hein. Il faut profiter au maximum. بصح بصح. Absolument. كان نستولى جينا نعطيك الصحة فاش نخدموا ذاك كينيا. ابا ميرسي. قعد شوية لا كاميرا قعد شوية لا كاميرا ينكم واش تبين كان فوالا اكني سي بون. سي بون سي بون اكني سي بون. ناك مثني جي اس كي ان شاء الله هاتنا تسورر بيان. وي ان شاء الله هدو على مزيك ان شاء الله. كني كيسقارن ماشي الاولاني وكني واقينا ثاقينا هكا نسعى جي اس كي نسعى ليكيب. وي نسعى البريزيدون نسعى كلش البوبليك. دونك كاين اللي ذفير ليكيب هاكيا. وي ليكيب هاكيا تسكت ظلمت مليح ديبي سيزون ظلمت مليح. وي سنينين يعني نسمحن باسكو لاعبين يعني بغانا لاعبين جي اس كي زران ذا شود القيمه جي اس كي زران شود المايون جي اس كي. صافي بليزير تولي لي جوار هاد هضرنا في جي اس كي بلي سي دان باش لاعبين لا جي اس كي. دونك ليكيب ما تسعود ليكيب لي جوار لعبنا في لي كولور ذاين كان شاطر نو. ابسوليومون بصح بصح. Les résultats سنت avec l'expérience, avec le calme, avec la stabilité. وي داني البيبليك داني انا قررت تشوف بلي الا خليني ندفرنسن اقلا بلي جاني لي دفرنسن اقلا نلعب لا كاف صافي لا قررت نروح لا شونساكي عاد تولي بلي زمرنا خمن الحاج العالي باسكو تنلعب بيان. وي ساعه اللي كيبتلها قلت لا دفرنسن وكنا سنفكينا فوت درنا لا كوب دافريك نمشي للحاج العالي لا بصح بصح. ده هو العالي ان شاء الله. صافي نكون غنتبع كان جي اس كي. ابسوليومون ان شاء الله ان شاء الله داينين نتمنى. ونقارف فلان كي ديريت ونقارف فلان كي لها صافي نتبع كان جي اس كي نتبع ليكيب لنا ليس تربحنا تخسر معايا صافي. ابسوليومون هذا الاولاني اللي الله ديفيرنسين ان شاء الله يعني غداوين الحاجه العاليه ونحقر بنا كدا فرح مجوار مزيت. وي وهضرنا راه تس لي ميديا بعد شي طاح يمانيك بعد شي بارابور لا كاميرا بعد شي طاح فوالا هاكني سي بون هاكني هكا كاين صافا فوالا هاكني سي بيان سي تري بيان فوالا. ايه صافي ناك كنا قدام وحده كاينه جي اس كي كاينه تنقدامن. وي تمارا تلعب ما نخدم ما نتصل ما تخسر انتصر. اكيد ندشك كيلو ساقيه ما تخسر اكيد ندشك كان ساقيه. وي وتصدر اللي كاين السبيشال مشاهد الناس. والله اكني والله كويتي الكندا فرنسا سولنا غيد كم تكفر الناس دغا السكينه تفضي تقلق زرغارهم بالك فونا في الماتش باسكي سي سور انت تقلق مليح يقول فكاكي ما اكيد والله يعني انا كنت من كي كاينين شغل كيما نعطيكم صحه صديقي اول عاليه ان شاء الله الحاجه العاليه صديق وكيسقارن كني قارنا كني فنان صديق وفنان صديق الفنيس ان شاء الله نكمل هكا يتيديرن فهمتي. دونك ما صديقت الحاجه العاليه يمكن الا قاتل نشكر باسكو صديق باك يعوز ربي نكون والله نتسيي اني لي
ماشي نوتر نحمل لاجيسكا نحمليت مي تشكر اللي غبلان قال لي ريسبونسابل لا نشرا الى قاك بوسينا متشكي الى قاك تكشمض غير واتمثل انت ديري تكشمض غير واتمثل اترجوض ما تذفرون ما تذوقمن دفن تسويل تعاونوا باش اذفرون دوا كيد نكون تاكين لا لوجيكنا مي ويا ذاكينين ذات تبدلوا الفيستا ذات خدمه هكا ذات خدمه هكا نكون ولا ما ساعات ساكين ونبوب الفيستا ونتبدل وقريبه وراه على حالك نقارن دا شو لا جي اس كا اون طونك كلوب اون طونك ايكيب دائما انا نفدي ذس ما تغلي غتنصر ما تربح نفرح يزس هذا ما كتاكي لا لوجيكنا يعطيك الصحة قدام وحا خاطر ثورة كتشيني ماذا قلا كتشيني شغليني كذا جورناليست الله يبارك ابسوليمون نكون اذا كان عقلي ما يلون لي زيترونجي زاد شو القيمة ما يلون لي زيترونجي عندها لا ليبرتي دو اكسبريسيون هاكو دونك زران دا شو اكزمارت دينا جورناليست دا شو اكزمارت دينا راه فما باسكو اساكي ثورة كتشيني عندما خدم الخميني زعما غاك تساولا غاك دينا غا كاين هاكيا زعما غاك تفكاك تساولا كي دينا كاين افاساكي تربح ما تخسر دا شو قلنا انا شغل نظن تنهضرين راه بيان سور باسكو ساكي مخالفنا في الحاجه اسكا دوغانا صافي الحاجه بليزير غنكون انا نخدم الشواله في الحاجه اريد وزراء اش غادي يدوروا بصح تينا غير نتقمم ولا نكون نقراس ما الا واش قال انا عيون ذا العالم ولاش اخر تسميه فوالا ميتيش صح بيان سور ما ديجا تاكي نكون القبائل ناقص زمان ساعات تاكي ما رانا غنسينا كي قلنا روح ويس ثلاثة ما روح نرزتي ويسنا غادي يروح ايوا كنا دي فروس هادي صلى في الباس انا وليدي اشو قدرانس العقل كتشاكا وقد يهضر نذفر نتا مسال نقرروا كنا باسكو كنا نحوج جيسكا تواتالي رزال اثني تسدود الاستاد الله يبارك الاستاد بيان يتسدودهم كيسقى نتوالي باللي انت الحوايج تبشر بخير يعني انت الحوايج يسبانيد يعني الكاتبه جيسكا رزال تسود من العاليه انا سقيت ولا جيسكا الساعه مكيسقارن لاتينين ناخذ مكيسقارن لا ديريكسيون فونفيدم صافي الحاجه العاليه اسكي لي الاستاد الناخذ غني هذه اللي انت مكيسقارن لي روستورو هذه اللي نيزوتيل صافي الكلب ثاني تاميليوري دونك الفوان في الوقت سلاقل انا ولا اللي بغينا باسكو الناس خسرانين ولا الزيرو صافي نخسر بصح مراد ولا صافي الحاج العالي توجور تسعة طول الحاج العالي توجور تسعة الى الوقت ويرنا كي دينا بغي غادينا في لي سيبورتور السيبورتور عندي الا عطانا تفضل الاسبان تفضل الالمان جيسكا سيبورتور جيسكا اما يهضر تشكاوي قبايلي اسبانيولي ثاني من الكلب نجمع غدا الله يدمي سير لا كاميرا شويه سير لا كاميرا شويه في لا كاميرا فوالا هكني معليش بزاف هكني قرب تشيطوه هات انا هكا فوالا هكني سي بون هكني طفش هكني لا اكيد جوستومون هذا مو حقر بين كيبغى شحال بغا تساولا بغا غادينا باللي إلا نافونسي رزات ان شاء الله عاكني نافونسي كوني غنتافونسي ليكيبنا ما كوني بوزيتيفنا ليكيبنا تي لي بوزيتيف دولا نيجاتيف ليكيبنا تي لي نيجاتيف ابسوليمون وكاين الصواب العالي صافي ونتخزر رويض شو هضر انا شو هضر فلان كشتي ذا جورناليست اثن سولنا اكيد دمو سولنا اكيد ناك داتيك صحه نخدمو بالخميناك بيان سور ما تيليون القمايك شدام واحد تفكر مكيسقاني يسلن تفكر يسلن لا شو قلنا انا شكا
كيسقار كي تسكري في غيره تقار غير الشيخ موت شي كان يكزانا شات ان شاء الله يعني ان شاء الله يعني اللي ياخذ البال يعني ان شاء الله انا ربح نعاد نغني خاصة كي نبغوا يلي جيسكا توجور جيسكا طلعني لي فارس انا لسنا غنموت كي ندلو لك يعطيك الصحة تم واحد ولا تنميرتيك ميرسي بوكو مراد ميتساولو في سوبورتون جيسكا سما في لي تسمح سيسل السنين هاك إلا قاني لي دفيرن جيسكا تاكي كاينين ساعة صافي أنا زار زاد إن شاء الله ان شاء الله تنميرتك مراد ميرسي بوكو ميتساولو الغريب فلاش ارتيك تنال ما يبغى ربي ان شاء الله ما يبغى ربي هذا هو بليزير يعطيك الصحة دموح بالسلامة هذا عين ربي جماعين تنميرتي مراد فيلا ديلفي بلا ما تصير يعني كدموح السعد اصلا ينوم داكليو بيان سور صوت غورك هذا صوت غورك اسعد اصلا السعد اصلا داك اللي ولا خضار اسمي شويه اسمينا يونيفرسيتي نزكان لي ستار شحال كاين وثنا سيارست شحال هكا يعطيك الصحة اسمع في الخضار اللي ندي فرنسا شولتي ساكوك كونوا ذاني هذا محاتك والصحة تنميرتيك يا هو بليزير ان شاء الله ان شاء الله تيك تنميرت مراد دونك تسقارن يسولا دي ماريكان تنميرتيس مازال الدقيقة 65 66 مازال تربعت الله جياسكا في بركان ولاش غير ولاش هكا كيتورا زمرا يعني وني تساعدي هكا تصويره كان ببعيد ميتو كرا ولا قرا تسوكرا معليش نطف كان ببعيد هذا الماتش امشي تدو ولاش مازال ولاش غير السنة تربويا الله جياسكا اكد ارس بركان دونك فوالا بور المومون سي ان بون ريزولتا بور لا جي اس كا هكاكي خاطر نتسارى بلي اسنا 10 فبراير كاينين هذا تروح بركان هذا كاينين غير تيزوجو اتورار تيمليليس طوالين ذاكينين ذي تيزوجو قلنا ومنزل نوفمبر نسا تاكل لا جي اس كا ارس بركان درزو لو 10 افريل ارديلين تمليليس طوالين فوالا مازال تكمل تمليليس اتسنو ولاش قوانت لي زاتاك ثورة كاين تضرب دون اتاك دو جوستاس الحمد لله يحد ربي ويعدارا لاتاكون مي سي ان كورنر هكاكي ثورة سي ان كورنر اراوثن صحاب بركان بنبوط نورمالمون إلي ثن ذوق مكان ودي السوان أبركان أزول أزول في الأول. السلام عليكم. أزول النصار لا سلامك مشي تسيلي صافا الحمد لله. يمكن أبركان سيدي عايش. أبركان نصر سيدي عايش سي صح. أيوه سي كون فوالا دوك كيدير علي ما سيبورتال كيف بركان نا سيبورتال داك. دايفيو سنوت كومام أبركان دونك شتيني كومام سيبورتير جيسكا. طيب. نعم. ناك بركان شتيني أبركان. سي صح. المهم المهم الماتش اللي سير بين سبور ماكس 5 ولا نكيني بيان سور الا دينا مي نكيني تواليات سور انترنت اليا مكيسقارن اكزاكتومون زمر هذاك تديني هكاكي نورمالمون يالا تيري لايف بوان تي في يالا تيري لايف تي في
نتفرج على بين سبور ماكسيم. المهم كذا كينيا فوالا. يا با كومونتاتور يا با كومونتير. كومونتير مي ذا مصري يديس كومونتي. دونك شي استعرف اذا انت استعرف فوالا. يلا دونك انيت كان انا صاز ما ضاعت فقد لابيل فيديو ويناي. لكن ابل فيديو c'est-à-dire advinot. Advinot. L'appel vidéo, je ne peux pas, je suis allé sur la télévision. يا والناس انت بون معليش افريدك لا بروشين فوا لابيل فيديو الا قلت الله ان شاء الله سامحني يا ادم محمد جو مكسكوز مي معليش هسه كي راك نسمح يا با بروبليم باسكو سي لا ريغل دوبي ان سارتان طون كي تنخدم. داكور ان شاء الله لا بروشين فوا ان شاء الله. ان شاء الله. Je serai au rendez-vous, ok. Donc, ça va, ça bien, une bonne défense, un excellent milieu, une attaque qui laisse à désirer comme. Mais je dis que la GS4 féministe, elle joue bien, elle contrôle le jeu, la qui c'est bon. Absolument. La qui c'est bon. Si on arrive à maintenir le score de 0-0, oui. Eh ben, je pense que c'était un excellent score. D'autant plus que le 10, Inch'Allah, absolument. Mais il ne faut pas oublier une chose, c'est que Winel Cameroun est rehassayé 1-0. Ah, voilà, absolument. Coton Sport. 1-0, donc il met la pression sur la GSK et Berkane. Absolument. Voilà. Donc c'est pas encore joué, mais là c'est pas encore joué. Mais Manoui Danul, c'est déjà ça. Il y a un coup franc contre la GSK, Inch'Allah, à l'Alqaïa. Oui. Voilà, c'est bon. كيش بيضا لعب البركانة كينين شوية شوية يمروضنا الاتاك يمروضنا كان بالون نيمبورت كومون نورمالمون وفزنا مليح ها شيء دينا دم محمد دينا اول نكون لي سوبورتير جاسكا نكون لي سوبورتير جاسكا وي شاك فوا لا جاسكا توريك ناخذ من فهم بون سكور نقار ليكيب اللي فاب الا جوي كونت لو ام سي او تربح ليكيب اللي فاب الا جوي كونت لو ام سي اي ليكيب اللي فاب الا جوي كونت بركان ليكيب اللي فاب نو كان سي اون كيب نو اللي عرف جاسكا نقدر افتكر ليكيب كي بركان سي با ان فودور دو غير elle est championne de نكولات وتجي دايره مليح وتجي دايره مليح D'accord, c'est pas une foudre de guerre, mais il ne faut pas oublier aussi, بالك سي GSK يزدخل خلنا المشاكل. faut pas oublier ça. C'est possible, mais نكتوالي كثنا بالون لا n'importe comment. Voilà. Effectivement. Ça a une défense un peu, ça a une défense trop. Ça a une défense vraiment trop. Et puis le meilleur attaquant, c'est de là, ça y est, oui. Donc, je ne sais pas le coup, enfin, nous connaissons des supporters de Jasper à ça, ils font Ben Saïh, des Toubal. Ni Ben Saïh, ni Toubal n'ont donné aucun résultat depuis bientôt un mois. Donc, on fait mal. C'est des choix l'entraîneur, déjà être mode. Oui, bien sûr. On les respecte. Hamronik font les Irlandais, c'est. Oui. Hamronik font, Et ça veut dire en défense. Ça veut dire y renforcer la défense. C'est ça la lecture. Non, Toubal c'est un attaquant. Toubal. Et c'est un attaquant, Toubal, bien sûr. Oui. Toubal c'est un attaquant, donc je ne sais pas. Je ne sais pas quel level. Ils étaient en 4. Hamron, généralement, il a jusqu'à 65-70 premières minutes, on va dire ça a été toujours comme ça. Vous allez chauffer, il le préserve, l'entraîneur le préserve, voilà, tout le dernier, si jamais il dit souffrir, c'est des choix, il l'entraîneur.
Oui, mais Georges Kahn, elle joue bien, elle contrôle le ballon, Sturer, au milieu, elle fait des... C'est un bon jeu. C'est un bon jeu. Pour moi, c'est un... Voilà, il joue au ballon. La GSK joue au ballon. Absolument. Bon, quand ils arrivent aux 18 mètres, c'est normal, c'est pas facile. Mais au milieu du terrain, honnêtement, ils jouent bien. Ils sont aux 18 mètres, ils jouent bien. Voilà. طبال هذه يفاق بن سايح فوالا المديش مرة قصة حمرون ولا غير هضر مراد والله ما ولا اكيد دينا الصح وزري غير راني وان اي كارتون روج بور رايح كارتون روج بور رايح او بابا ولا غير كارتون روج بور رايح سي بور هذا لو دوزيام كارتون جو Le deuxième carton jaune, c'est un carton. C'est mauvais, hein. Il n'a rien fait. C'est mauvais. Il joue à cette balle, il joue à Et parce que tu es allé en retard, hein. Tu es allé en retard, donc. Il y a un carton rouge pour la donc il faut. Carton jaune, un deuxième carton jaune. Déjà, c'est pas la première fois, hein. يخدم كاين اينات يخدم دي زيرو كم تيكيني من كنت ولا غير بول مومون لا ما ولا اينات كاين لو كارطون جون كاين ولكن الطوبال ديك شمن كان حمرون اكزاكت الطوبال ديك شمن كان حمرون ولا كيف رايح جو سي با مدي شمن عارفين الا غادي شمن عارفين او صرا غير on attend on va voir mais pour le moment الطوبال مي كاين لو كارطون روج كاين ولا غير Voilà, sourire à deuxième carton jaune. Hein? À la télévision, en HD, il se fait donc il y a. Mais est-ce que ولا طيفة؟ رايح إلى روسيا. نعم. Est-ce qu'il fait? Il faut, bien sûr il faut. ولا ما ولا غير هي. خاطر يمير هضر مراد دونك رايح. Donc il joue رايح إلى روسيا deuxième. Il a reçu un deuxième carton jaune gratuit. Étant donné, c'est pas tellement un carton jaune. Oui. Amitsuri voilà. Amitsuri voilà. La 66e minute, رايح voilà. رايح يفا voilà. مالك رايح. 76e minute. 76e minute. أشحال كشتيني غيدي تبين دينا وراك لورير؟ 79. Eh ben, qui est tout 77, il y a un décalage de 2 minutes. C'est l'internet, c'est normal. Voilà, c'est pour ça. C'est pour ça. Voilà. Inch'Allah, Inch'Allah, ils vont tenir. Ils vont tenir. Mais elle a acheté, Inch'Allah. Inch'Allah. Il faut. Et je pense qu'il faut maintenant renforcer le milieu. Oui. Tu penses, hein? Oui. Je pense qu'il faut renforcer le milieu. Et ne pas laisser voilà. Absolument. C'est lui c'est une machine on donne notre avis, c'est tout. Absolument. C'est une opinion, c'est un entraîneur de voir que l'on sait là comme même ça. Absolument. Mais la GS4 continue à jouer normalement. Voilà, elle continue. تورا البالون تورا الخير تورا زمرة تورا الخير نعم زمرة تورا الخير هكاكي ها فوالا يجو بيان جاسكا جو بيان خاطر جاسكا جو بيان الحمد لله اون ليسبير الحمد لله الحمد لله فوالا كتولي ذاكيني الطبال فوالا بيكيات كومام السكين نو l'équipe Berkane ne peut même pas arriver au 18 mètres, faire des opérations de 18 mètres avec. Oui. Ils n'ont aucune action dangereuse. Voilà. Absolument. Espérons que au moins dans un match nul, c'est ce qu'on souhaite. Inch'Allah. L'affaire est close. Un match nul, Inch'Allah. C'est pas la peine. Absolument. Match nul, ça nous suffit largement. Absolument. ما صوت الدرجة ما تدوي 3 ديكوا إن شاء الله توصل بون Absolument. إن شاء الله. On le souhaite. في مجال الماتش كونتر سبور يعرف. Oui.
أخلاق دونك دقيقة كثورة إيدي في شغورين دقيقة 79 كونوي دينا بالك يصفي شي دقاقي تورا 80 لا خطي 81 من تورا 81 نكيني هي عندك لاج 2 مينوت دونك ما إلا كريد ما إلا كريد يضراني نيسيد لا شريان ديتو الحمد لله وقلنا اون جو اون اتاك ما فيش مشكل اون جو تري بيان امبيكابل الحمد لله ابسوليومون هكا يبقى تنمير كمل داش تبغى تدينا النصر كمل وليش نعاش ليل دوشنا يجو بيان دو كوتي دو بن شريفه يجوا كي يقوم دو كوتي دو بن شريفه يجو بيان وي لي زاتاك كاش اللي تسسنت وي فوالا ابسوليومون هكا اكيد هكا خصنا un petit peu une l'équipe effectivement ماشي هو جاي دار ليكيب كي مباركه كنت ولا جاي دار مليح يمكن كنت جاي دار غوري مليح ولا راك يعني جاي دار مليح تلقى ملي جوار نسن يمتريس با البالون كني لا حسب با نورمال effectivement تروحوا شنو بالون تخجر نسن ولا تخجر نسن ولا ما نكي غنلعب ما خير مي بون الا قد ولا جون شويه مي ميم لا جيست تاعكم ميم يجو بيان نو هضرات ماشي بارابور وجو لا جيسكا وتهضر غير بارابور هضرات لا ميتريز دو بالون لي جوار مبركان والله ما تميتريزينا بالون ما تصطف انت كني تلاقى هذه عجبها كون مخزر مليح هذا توالي يصرحوا يسنوا بالون يروح هذا ديوتا بالون هذا يونو ديفونسور والسينات البروكيه والسينات صغار اسكو كواذن هذا effectivement سي با اكيد الناس قالين سي با جي فوت دو كا وي effectivement ايه مو سي با فريمون une équipe يعرف تنميرتي كان نصر بالك لو دارت السول النظام سنجي اوكي اعطيك صحه اخلاق 83 مينوت 0-0 جو فوا ان روبلاسون مازال وصدري غير منهم تعطي لها اديكشن اي بقى لك هذا اي بسلامه صح وبليزير صحيح تنمير النصر دنيني كان باللي الاربيتر يسوفغ رايح 2 كارطون سيفكان donc 2 cartons jaunes, le deuxième donc premier carton, bah deuxième يسوفغ carton rouge. On a ديك شمنا كاين ثورة اثناء دو جوار غاليين القاعة يون بركان ويض هكا تولي هذا كاين شوية روطان كاين بارابور ويدي يتولين عند النظام يناد كريم تفرينات 83 minutes sur satellite effectivement نكوني نكتولي هكا 82 donc voilà malgré le fait donc سربعة جيسكا elle est diminuée mais malgré ça نولات صافا تسلكي مانيس jusqu'à présent تسلكي مانيس نوض ما تكمل أكاكي نوض ما تكمل أكاكي فوالا بنبوط qui va dégager بنبوط يتساقيني مانيس باش ديجاجي دونك فوالا هذه دقيقة أكاكين 85 دقيقة 85 هذه مدة السوالف ألو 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 الو ألو وي لا سلامة عمران المطرف هلا سلامة كم كتسيري ضا عمران صافا صافا كي هنا أبا الحمد لله نعم
Allô. Ça me fait plaisir de vous entendre, de discuter un peu avec vous. Merci, merci la سلامك. أما غادي تفقد فيديو سي encore ça va nous faire plaisir خير. أيوا. خاص إلا طلم شوية مي معليش عاد دار تفات ندير ثلاثة فات. زايد ندير ثلاثة فات عمران سي سورا افيك بليزير لكن نولي لكن السين. Je suis en train de suivre avec vous le match. Oui, très bien. Je voulais vous remercier pour tout ce que vous faites parce que vous faites un travail extraordinaire. Merci. الهضور نونا كيما غادي ما كنتينوش انكوراج à maintenir. Je vous souhaite une longue vie. Vous êtes un professionnel, une personne agréable, sérieuse, sincère. Et on encourage, moi je vous encourage, j'ai 64 ans, j'ai toujours aimé la GSK. Allah يبارك. La GSK de Goul. C'est très bien, il faut continuer. Voilà. On a l'occasion de voir comme ça des gens comme vous qui travaillez pour l'information, pour la communication positive. Vous ne prenez pas de parti, vous êtes un professionnel. Là, ça fait plaisir, je voulais. Là, je fais de mon mieux. بايشوك تمارا كما النفايض تسير هاد خبارا ديني غدا شو يضرون تما نظن سورتو لانفورماسيون يوتيل يعني يراولني غير تمي وين نذكرها تني وذاك تساوي داش يضران نجمعو فلان يناد فلان بدوا الفلان وكيف ولا هكا وكيف ولا هكا ومن بعد with this learn with this ولين لاشنا ils vont se faire une idée هذا ما كان لا يشرف انا خصك مني الا ندو تما مولاش سانفابا نكينو زمير غير بون تورا تفكر لي زارغيمون كيون دارنو لي زارغيمون بايض ومن بعد ويض هذوك من سي كوم سا سي لا لوجيك سي السيرفيس بوبليك فوالا. Sincèrement, vous faites un excellent travail, je vous encourage. Et ben, merci. Tous derrière vous, avec vous. Merci beaucoup. Voilà, vous êtes un professionnel. خدمت في GS4, on a passé les télévisions, on aime vos petites vidéos sur la vie de Tizi, sur le climat, sur l'ambiance d'une façon générale. Bien sûr. On se promène avec vous, en prenant un peu des odeurs du bled, comme on dit. Absolument. Merci beaucoup, je voulais vous remercier énormément. Je vous dis bonne soirée, j'espère que la GSK va gagner, ou au moins avoir un petit but comme ça. Absolument. Et on avancera, Inch'Allah, ensemble tous. Inch'Allah, Amran. Merci beaucoup, avec ça. Merci, au plaisir. Merci beaucoup. Merci beaucoup. Merci beaucoup. Merci à Amran de Saoulen, voilà, merci. Donc, on a un saoul parce que je suis de Saoulo, va tu vois les rares tu vois les rares des hinang le saoul, le résultat, il nous sert 2 minutes de décalage. Donc, vous allez voir comment ça se passe. Apparemment, ولاش الدقيقة 87 89 parce que je prends en considération tout le décalage. Donc, ça nous dit دقيقة 90 السنتورة الدقيقة 90 normalement. ولاش قال لا جيسكا اكد بركان رس بركان الكاتورا يضرد من كيسقارن ان نورجو السينيالي للاربيتر اوليني كان من بعد امارات فك الماتش كيني ادني لي خلال الوقت من بعد ادني لي اون ديريكت التليفون ذوم داكلنا رشيد حمودان السيوله ويكون ويتكمل زمر ما تكمل هذا السيولم هذا دينيم الراينون غاف الماتش كيني مشيت توالم يشبه ربي يتشدو هذه فك السوله شرولاش زين معاه
دايني نضمع مي لي جوار مبركان وزري غير هذا شي دنيا نخرج نسن فريمون والله سي با اون غروند ايكيب يعني قارناك اتونسيون بركان توعر فينالمون سي با غران شوز نا لا تاكتيك يخدم دونيس لافاني امي يصوض يبلوكي ديك قجار ننسن فوالا اي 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 aïe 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 aïe, c'est une action dangereuse. C'est une action, c'est un corner, il souffre un ballon Abd Salam, يحود بيدلا Abd Salam, il souffre un corner, c'est une action dangereuse. Voilà. تكمل ولاش الحمد لله هتسان تسدو ولاش زواد يسشم ل ولا عرض اي طبال هي une occasion ديال طبال البيت يضقريس يا طبال ذكر لوكازيون كتزيد والي من ذاكيني خاصو تسوين على مليح مي تفا ربرا دوماج تفا غير برا مازالت يرنا مازال سنة دقائق يرنا 4 دقائق الاربيتر دونك ثورا اون اكسيون سي ان كورنر لا جي اس كا اسيد نولي يفار برا فوالا دونك شاديني لو ماتش يتسدو ولاش دونك لا جي اس كتسعى لوكازيون ذاكيني تربح ذاكيني ما تبويد ماتش نول ان بوان مالغري فرايح لي جوور بركان سراطيني بالوس انكرويا وتميتريزيني ما با بالون اسيد طفنا كاين ديال العجب ما انكرويا سو كي سباس إما نولي أكاين الماتش كاين يمكن غير صبر كان كيتوعر مليح تقرا تباند ولاش مازال كات اون سكوند سي تيرميني نورمالمون تاكيد لا ديرنيير اكسيون كتزيد ولي معليش انسيادتي نقم نورمالمون سي تيرميني ولاش نورمالمون تفوك لا رونكونتر ولاش اكا ثورا غادي يسيول نورمالمون عدنت 4 دقائق يرنا دونك لاربيتر نورمالمون ثورا غادي يسيفلين ولاش راه فك تمري ساكنين سي تيرميني تربع تنشي اسكا وذي لنا كويسي البون توش ساكين الفشطين ولاش نورمالمون دي دقيقة طايض ادي السفلين 30 مليليت لا فان دو لا رونكونتر لا ديرنيير اكسيون بالك يفك لاربيتر او بتفار برا دونك سي تيرميني أثن ولاد دونيس لافان يرفدي فاسني سشوف يرنا كثرنا الوقت يرنا 4 دقائق تقرا يسوليت غير 5 دقائق ومالغريسان إما هذا جي اس كارا دياوين بيت أثن تسولين ثمليليث ولاش دونك غير لا جي اس كا هذا شو كاين واخدا مازال اون ديرنيير اكسيون مازال تفكرت مليليت العجب مازال وتفكر انا كاين رجروبينا كويس دينا دونك فوالا
C'est terminé. C'est terminé. C'est terminé. C'est terminé. كتسواليم الاربيتر يسفلين تمليليث تفوق ولاش قال لا جي اس كا اكد ارس بركان قيمة ديالنا غادا نخدم كان تي بوان الناس ومن بعد ادوالا غرون قيمة يدنا شرفتي أزولي تيكلت النظام هنا كاين لا جي اس كان ثو علد ذي بركان ذي المروك يون ومضل علين ولاش مالغرين اين كنت ضران ذي تمليلي ساكنين جرس اكد ارس بركان تفوق تمليليت ولاش غير ولاش ذا شو ارن روماركي تمزوالوث نقل نقلق شي طوح هذه دقيقة تيس 5 عندها ميورارن ارس بركان بونديون يسوين معنا يحد ربي سيت ان اورجو سينا كاين 3 مليليث نسوالي يعني دوميني كرا ارس بركان دوميني كرا ذا شو ام نوتني وقاذن ام تربعتن شيسكا خوفرن ويد نوتني ذا شو كان عندي ضران يعني في ماجوريتي ضران سك رايح يبوي دو كارتون داين يسوفون دونك ان كارتون روج يسي ضران السكينين اكسكلو مالغري سا لا جي اس تخدم المجهوديس دونك بريزيرفي لو ريزولتا نولاش غير ولاش ادينا كان ودي كان دي تملي ثكينين بنبوط كروم عيد عبد السلام سويد بن شريفه بن عبدين رايح بن شعيران بن سايح حمرون كابتن كتبو الحياه ادينا كان يشمد دقوم كان نحمرون طوبال دونك يشمد دقيقة سورفتيين مزمرة سيد السيلية أكاين يشمد شانجمون دونك طوبال دقيقة 75 كم كان نحمرون كابيتان فوالا غروسو مودو ذاي ديضران يجالي كيبا كني وزارة غير ما يشمد وايض وزارة غير توراتي دم فيريفيان أكاين دونك يقال لي شونجمون ولكن طبال دوكم كان نحمرون يديشم فوالا فوق تمليليث ملك رايح دونك يبوي دقيقة 76 يبوي ان كارطون روج فوالا غروسو مودو ذايا يديلن ذي تمليليث كاينين قال لا جي اس كان اكد ارس بركان سوايا كاينين لا جي اس كتقيم دوكم كان ويسين 3 نقيضين دونك 3 نقيضين ارس بركان 3 نقيضين ويا نسات ادم ستبع انت كاين المان كوتون سبور اتسن دوكم كان امنزون ماشي 3 نقيضين سورفتيين جي اس كا اتساليس 5 نقيضين بركان اتسيلين 4 نقيضين فوالا دونك كوتون سبور تندقم كان امنزون 6 نقيضين اتسيل تبع لا جي اس كان دوكم كان ويسين 5 نقيضين
ومن بعد سينا كين تبع بركان سربعة نقيضين ويتسجر نابستارس سيوث نقيط فوالا هكاكين وران تكويس ثلاثة مليليين أسنا 10 فبراير لاجيسكا تستقبل داكينين درزو غورس تربع داكينين كيسقارن مبركان سيملي التوغالين ذينا ريحمو وسقيم خاطر بركان تسوتك كل مجهوديس باش تسوي غموض العالي ذاكينين باش تعدي الزات لاجيسكا مما لاجيسكا تخدم انوليدس ترقدين البروبليم دونك خصص يوث نلقيطي جيسكا باش كنين اتعدي غير لو بروشان تور فوالا دواكي كان ينزمر اثيدنيني تيمليليت دونك عيني عن لاكوت لاكاف ادنيني كان تيمليليت اسنا 10 يفريرا كينين ازاتنا ذاكيني تقولنا ومنزل نوفمبر فوالا أصوات غورون ما تبغى ما هذا تسولم اون اتوندون اتصل السي غتوشي ومثلا رشيد حموتان عندها غيديني ذا شو يتوالي ذي التمليلي تاكيني دونك أصوات غورون ما تبغى ما هذا داوي موال غاف تمليلي تاكيني أمشي تسولم يفوكن ولا شال ولا شيكال لا جيسكا أكد أرس بركان فوالا أصوات غورون الو أزول السلامة أزول السلامة ألا سلامة أزول في الأول أمشي تسيليط أصابات شوط في الليل دول الشعب نورمالمون في البلاد في جورج في فيلادلفيا أنا سلامك صباح بلايل صباح دموع مش تلم والله صباح الحمد لله دا شرا الدنيا ولا الماتشنا خطا شحال ساعة غورون أتن ضربة و57 دقايق ولا ايه بقى نكوني غتن لا ترى ولا ترى كانت فراسك خامل ولا الماتش وي إمي لقد لا كاميرا تصدي مانيك لا كاميرا ناخذ ورد لا كاميرا لغورك فوالا هاكني أموا باسكو سينو كي نتوالى راه فوالا هاكني سي بون هاكني سي بون فوالا شكرا ولا الماتش صافا لو فات ديجا الماتش نول سي باركان ديجا صافا سي بون سيني ابسوليومون بون سيني اون اتوندو هذا اللعب الماتش الماتش كدير الحومه كي كان روسيا مشى دار 3 بوان من بعد زمرات نينيا 80% من عندها أبلعد وقيلة تنهرض سنهرين تنهرض نعم تنهرض يتكاروسيت الليل تتكاروس بعدين ما تتكاروس إلا قد دور الله كاميرا شوية الجهاي باش كني غتفينوض باسكو مولاش النفس بود مي كي تفينن فوالا أكني سي بون فوالا داكور أكني سي بون فوالا ايه صافي شقارة شقارة ترى الماتش كدير الدنيا كاين فواسي داوينا موالي لي 3 بوان وي من بعد هكا زعما دنيني عندها 80% ابسوليومون ما بوينت ماتش نول لو بروشان سي بون ماتش نول ماتش نول مازال شويه مازال باسكو هادي يقول غان ديرني ماتش بصح مازال شويه وماتش نول تقوي الحساب يعني الديرني ماتش إلا قدر ربحني تربحوا من بعد خيارني جو طون فو ميلا
لي سكور نسنت شحال خدمنا تي وا ابسوليومون نخدم انا لي زيرورني توجور نتراجعوا الماتش لي ماتش ويا وي وي انا كاروس راه كنا نتمنى غتداوي لي 3 بوين كي من بعد ابسوليومون بعد ولين لي ماتش نقولها ابسوليومون انسومبل صافا ساكي سو كي جي روماركي قوى شويه الديشي ديال الجو لا جياسكا وي ابسوليومون قوى شويه الديشي يشبه ربي ميم لو تيران ثقل دعم شي كنا يخدم كنا في ناري ما نسن بيها مي ماشي حاجه نوثني هو تسربعت النيم بركان ولا تصقعنا بالون فريمون كوم دي زاماتور نا خطا ما صح مي بلوس لا جياسكا بلوس لا جيا خدمنا ندير الصاد نسن والف الصاد نسن سي صافي نورمال مي لا جياسكا يبان يشبه ربي يثقل التيراني وفي ناري ما نسن بعد تبر بال وي باك بون ابسوليومون مي دون لونسومبل صافا وي خدمنا بون ماتش بون ماتش pour avoir nul déjà pour هي نو السوفراس رايح مالغري سا يزون توني بلوس رايح يبان بلا جاوي دوزيام كارطون ناس ان شاء الله هذه ركلتها هذا الشباب باسكو يبان سيتو كني يتسلابك كني الكونتيني كني يتسلابك كني يبان هذا يخدم نوتر فوت وي سي صافا ديجا le fait le match nul dans les conditions impliquées à 10 76e minute attends ça 15 minutes plus de 15 minutes لعبنا ça fait نتمنى ان شاء الله الماتش كدير الحنا كي كتخدمنا طري بون سكور ابسوليومون هذا عدينا هيك هذا الجاوية اللي نتفوت تنمرتك بالعيد ميرسي بوكو ميت سولو هيا هو بليزير بسلامة تنمرتك فوالا تنمرت بالعيد دونك يدي سولن دي مريكان بيدنسا دي طيجو غورصن السرفتية وتولي غير لا فوالا سالي لا كاميرا دي الزين غورن هرداكيني دونك فوالا كومام مي كتدي يكتب يون داكيني لو توب شات يند كومام لي زاتاكون خلصان شويه لي زاتاكون لا جي اس كا خلصان شويه وحركنا مليح باش هذا داوين ان بون ريزولتا ولي واسي فور ان داتاك تري فابل ابراهيم كواي ند لاربيتر ايتي تري فيسيو حدد يوسف فينا دون غاني ان بوان. Voilà, Amazé Ahmed avec 5 points, toujours premier dans son groupe. Je peux dire que tu as Coton Sport. Coton Sport, c'est à 6 points. Il ne faut pas oublier, c'est 6 points. Tu as deux autres. Voici fort, il dernier les attaquants. Aucun niveau, on n'a pas d'attaquants. Tu as regardé le match en conduisant. Non, il n'est tout de frère. Il n'est tout de frère de Goham. Et voilà le match, il faut. Voilà. Donc, Berberi l'ont dit, il corrigé, Damzouri dit, non, deuxième, on est deuxième. Salah Ben Ahmed Dinad Amsu Wassi, notre GSK a bien joué, c'est un résultat positif, surtout en déplacement, donc un grand mérite pour nos jeunes. Voilà, ma réfrigération, il a un bon match et bon score. Haddad Youssef, oui, Adamouh, l'attaque est faible. Moussa le Mouchi, les attaquants, rien fait, rien.
Et causément qu'il est mon voisin aux USA, je plaisante avec lui, d'accord, et ذا بوين هذا الدقارة ماني وقراوي أمس فهمت surtout les voisins. Rachid Béchani n'a plein de déchets à la GSK, c'est pas comme ça qu'on va gagner. Difkar bien le Slah B, Lama, n'oubliez pas, en face, il y avait une très belle défense de Berkane, les attaquants ont bien joué. Haddad Youssef, je ne sais pas pourquoi l'attaquant africain ne jouera pas. C'est vrai, Glody, ou Titi Shmara, Sakinin, le Denis Lavagne, on zara un chouaf, donc bien sûr, on va de هذه توسقسين غفاية كيني sur ce qui كان un petit changement يسكشمد مكيسقارن تقول كان حمرون يسكشمد طبال c'est tout c'est le seul changement et voilà غير خدميتها مغلي طارق وجوتيد صالح بن احمد دين نوفو un vrai chasseur de but et là voilà. Et donc voilà les réactions grosso modo Zarghani Mzouran de Chidinan arbitrage à sens unique, j'en suis sûr qu'il va donner un penalty encore pour les Marocains, mais finalement Tifkara, tu es sûr, mais malgré ça ou Dillera voilà Timlilit Tfouk ou la Cherounesh la JSK أكد بركان RS بركان وضرغانا ميلان الرشيد سيلي بري ناخطين أوليني قيمة كان يدنا غدا نساعد يشطح الموسيقى ومن بعد نوغال أسيد نسل رشيد حمودان ذا شراغي ديني غف ذا شراغي ديني غف أين إيولا السكيني قيمة ديدنا أدا أكون جاغ تصويرة حد اون فوتو بتاتر وسمكتينا نو وبراج نتاكسبت قيمة دينا السيارة تصلغ رشيد حمودان هذا يديني ميلان يزمر هذا ديكين يدنا كالسريد النخطين دونك قيمة دينا فوالا
مازال ونصوض راه نكونتاكتي رشيد واذا انت يسعى الخدمه الا قد يخدم ان كونت روندو بور لي جورنالينس دونك اون اتوندون هذا نويت كرا يسال نسيوسيا وزري غير تراجعوا هذا يدير ميساج دون 5 مينوت دونك هذا ديق بيدنا اون اتوندون هذا نويت كرا يسال يدنا حاوش سيوسيا تم زواروت دنيني كان كتزرى من السي 40 فرانك دو مادين يروح دونك السلوايا مقران نقول بي دي جي تربعت لا جي اس كا السي 40 دونك شرف الدين عمران انسان يتسنادي ان اونترينور نورمالمون وفن ديجا وين راه رومبلاسين فرانك دوما ويا راحوا ويا انسان هذا يروح فوالا دونك اديلي دونك النوفيل اونترينور ازكا كان هذا سيلي لاسومبلي جينيرال اوردينير لافاف اديلي ازكا لاسومبلي جينيرال اوردينير عندها داوين وال وإذا رادي كاين لاسومبلي جينيرال كاينين غا في البيلون مورال فينونسيي تربعت لافاف خير الدين الزاتشي ذويد يخدم يدس دونك هذا داوين اولا كويتا كاينين وديرني اتسيري تاوني سندرا فتحن لي كونديداتور باش بويذا رادي كاين دي فرانين وسلوي la FAP de bureau exécutif Venus donc أديلين على حساب يسالني دي فونسي وسيان l'Assemblée générale ordinaire أديلين ولا تص في البيلون فينونسي عندنا تصل للديبونس إلا ذيك سنت هذه تبع هو في سنت سواتاس دونك لاسومبلي جينيرال إليكتيف إكستراوردينير ردينين من بعد أديلين أسن 15 فبراير كينيا فوالا ماذي المولود ديال الجزائر كتزرى مويا وثنين أكن خسران يظلين سيني سوين غير ولاش الزات الزمالك زنزلا إيوثن ذاك وخام المولود ديال الجزائر يمين تخسر دونك هذا يروح لونترينور عمراني عبد القادر داين يديبوزي لا ديميسيون ينس يلا الهضور نانا كيما هاد فرانك دوما راه رومبلاسين مازال ريان ني بروفي جوسكا بريزون وقبل هذا نكمل بالك غير لو سبور هذا نكمل اين يعني سورتو لا كان 2002 اتسيتيرا هذا لو كان في الكوفيد عطان الكوفيد ذاكيني غورنا ديت مورث الجزائر يريض اللي دوسا ينرنا 98 يمدن يوضنن 3 بلن العفو ربي غني رحمه ربي ودي في كرب الصفر مولا نسن 83 حلان فوند ذي سبيطرات فوالا لو كوفيد ونكون غورنا مازاليت يتكمل ادنيني كان ديرني وكيني ما نقول غير ودال لاكان 2022 ادلين غير 9 يناير اكد 8 يناير 2022 هذه الكاميرون Donc le comité exécutif la CAF il décide voilà le tirage au sort أديلين تربويا bien sûr أديلين أسن 24 أسن 25 يونيو 2021 أديلين bien sûr 24 تربويا رديكين voilà Mais la Coupe arabe des Thamas, la Coupe arabe des nations, la Coupe arabe des nations, elle a dit le tirage au sort le 27 avril des Doha. Donc, du la compétition, elle a dit l'Inguer Semenzou, à coup de 18 دوشنبر décembre 2021
14 تربويا جرس نت الجزائر ارديكين دي لا كومبيتيسيون هاكيني لا كوباراب دي ناسيون نكوني يعني نتربعت ان الجزائر دي ميورارن تمورت داخل تمورت لي لوكو يمي قارن راهي سيليكسيوني مجيد بوغرا دوي ذاك ارديكين ذي لا كوباراب كيني دي ناسيون فوالا دوي كيني اذا سلنا اذا حوشا يوسكيني كان تزرم لا جي اس كا مازال دو ماتش اون روتار اون بليس لا كوب دو لا كاف توالين مازال دو ماتش اون روتار كيون كونتر بلعباس وايض كونتر سطيف على الاكستيريور نوض مع لا جي اس كا تخدم ان بون ريزولتا دو كويكيني الصباح كيني بغاوني دو فيديو عند دنبوين غاف l'association amicale l'amicale des supporters l'amicale internationale des supporters de la GSK نبويد غاف السنة الحوايج يفيد يبوين لامين قدريمن ناو التريزوري لاسوسياسيون كي دينو الفن من الميكاني دينو الفا واحد السمانه ياكينا جوج سمانه ياكيني دونك 8 ما ياكيني يبوي دوال ديونو مجموعه ديال دي لا بلاص دو لا ريبوبليك دي فرنسا مغلطة سورفتيين دونك يبوي دوال غاف القديشه كاين بجماعه قدريمن يسرس فايدين لا جي اس كا تمزوالو تيناد نكونو نتسلطف على يدريمن اون اسبيس تدير استوي يدريمن تفقد يممبر البيرو كاين اكزيكوتيف ويا المثنيه l'association internationale amicale internationale de supporters la GSK هنا كنت سطفاري دايما هكا دو الصرف هنا يلاق ستان فيرمون على بلاتفورم يدخيرن يند باش كنو ويكشمر الحضور ويكشمر الشك على حسب كني تفهمها في السنة يبويد يناد ذوك ميفدا نميذ ذاس دونك نميذ يظلين يناد دروس بويد يدي بوين يدي كان دروس بونك شمند ازال 20,000 اكثر توران لي زورو يناد مي ويدي كان إنتي دروس نساتورا إنتي داكني ساعة السبات بيان سور إما التصوير السلانارا التصوير السنارا أمشارا خدمن أمشارا جمعان إذن مناكيني أمشارا ديكين باش تفكني إذن مناكيني دونك نكوني نبويت يد نورمال نسان يفاد ديال الولها باللي إلا قد ديكين ماكسيموم ويدو يسلان راه إلا قاس سنين ويدو يسلان دونك سي سا لانفورماسيون لا يكرا تاع السنة كان حاضر هكا ينادك يخدمك يعجبها ونظر وين درت راه تفغ ذا شو الحمد لله كان لويز يزران داشي المعنى لقديشنا نكوني نسوي سيد سنيه العالي بيان سور وين فان هذا كريتيك هذه كريتيكي بالله كراك تشمند غير لو فوروم ايديتيلين فريمون هاد الشيء كتنقمدانن هذا شو الوسوسه كاينين مر الفغين ولا هذا تكسن هذا حبسن فلاس الوسوسه كاينين نعيا ديس فوالا وزري انا رشيد ميلان يقم يوجدنا خطير يندون 5 مينوت هذا يعاود هذا السينيغ ما يبغى هذا دياوي أول ما بعد دياوي أول غاديين بوين دو سيتواسيون أمشي ولا ثملي ثاكينين نتا إلى ولا مليح الماتش كاين الوقت نهار الدار ماد مراد من زبلاعي إذا ما توايض دونك
j'espère qu'il sera prêt باش هذا ديالي اول عندنا 5 دقائق كاين ثورة تنتراجعوا وزرا ما يفك القديشيس مايلا يزمر هذا ديكين يدنا وداني يكون وين تزمر ما هذا السيولم زرا مايلا زرا أنا يحبس الميكرو وزرا ما يحبس الميكرو خاطر يحبس أنا دونك تزمر ماذا تسولم ويكون وين أصوال غرونا حاجة موني نسيغارا il y a eu un problème. Il y a eu un problème, il bloquait le Viber. Il bloquait le Viber, malheureusement. Tu as été débloqué. Tu as été débloqué normalement. ورشيد ديري يقم إلا وإذا يسولن يسيان هذا السيولن لا وإذا يسيان هذا السيولن ودا طفنا له نورمالمون يتبلوكي الفايبر زرا غير شوف إلا قطر ينستالير نا جو ne sais pas comment faire ولا حميد وقت لا السيولن اي رشيد يعني bon c'est dommage hein سورفتي إن رشيد يتوطف شوية ويزمر نشميدس فوالا هذا هو يسيانا تسولن وإذا يسيانا تسولن قاعدي باسكو يبلوكين لو فايبر موري طارة سرفتي نو خطايا سي بون الدرني دي سولن بلاي تنميرثينس فوالا السيولة الرشيد السيولة الرشيد على قيمة كان يدنا السيولة الرشيد أنا هضر يدس غديني ذا شي توالين ton cours, j'espère qu'elle va rapidement. Zoula Rachid, la Slama. Oui, Mohamed. Amki Tsiri, ça va Rachid? Aslama, labas. Alhamdulillah. Salfalak. Amki Aslama inik. Amki توالد أكويت la rencontre qui est en direct. D'accord. Bon, la rencontre en elle-même, bon, elle a été d'un niveau moyen, elle n'a pas été oui. On n'a pas vu un grand match. Oui. Les deux équipes s'observaient, donc mais disons que Bayer Benkiwa Seguila jusqu'à la manqué un peu encore une fois de plus, c'est l'efficacité qui a fait défaut. Oui. Parce qu'il faut dire que cette équipe de Balkaniani, je n'ai pas vu Yanni grand chose, elle n'a pas montré grand chose. Je ne sais pas si, comme on le dit, moi je pensais voir quand même une équipe plus redoutable. Finalement, bon, oui. Tu me diras que la mise en place, le schéma tactique pleinement en place par Laval, il a été, bon, il les a un peu gênés, mais comme encore une fois de plus, on a manqué d'efficacité. Donc voilà un peu et puis surtout que Segui, bon, la relance, on manquait un peu de propulsion. On n'y allait pas trop rapidement dans la relance, alors qu'il y avait de la place. Souvent, on temporisait beaucoup, on gardait un peu trop le ballon dans la relance. Absolument. Alors qu'il y avait possibilité d'aller un peu d'aller un peu de l'avant. C'est pas un problème mais bon, ça reste la juge qui est partie pour chercher le point du nul. Elle a ramené. Donc ça a été un peu l'objectif. Bon, il reste maintenant. Et l'arbitre n'y a qu'à se
D'ailleurs, il n'a pas raté l'occasion de la moindre erreur de la JSK. Il leur a fait payer un peu cher, hein, l'histoire de trucs de Raya. Oui. Surtout le premier, bon, il n'y avait pas grand chose. Donc, ça a été. Moi j'appréhendais un peu cet arbitre. Oui. Donc, les joueurs, bon, on s'est dit qu'ils aient commis moins de fautes. C'était tout à l'heure, c'était bien pour eux, mais دينا صح واحد شهر الاربيتر كده دينا اللي تقصيرها كل كان نلعب سلام اللي دينا لا سيدي لقى لي زالبيتراجي لقى سليم il faut faire attention parce que disons que la preuve c'est que bon, il a donné un carton alors que le premier carton, mais le joueur le GFMI, il méritait un deuxième, hein, il méritait aussi d'être expulsé. Oui. Mais bon, ça reste un bon résultat. Maintenant, il faudrait confirmer le 11 équipes contre cette même équipe de Berkane. Surtout que Segui, Coton Sport, il y la Zambie, donc il devient leader, il devient aussi il devient aussi le favori de ce groupe. Hein. Absolument. Parce que nous va recevoir Berkane, donc on doit gagner. Il va recevoir l'équipe de Napastar. Donc, ce qui pourrait un peu maintenir un peu les positions actuelles, premier, deuxième, en attendant justement le choc Rolson contre le Coton Sport et بعد نكوني سينا دناوي بعد مش نباستارني الدروع الذكية. Voilà, donc voilà un peu la configuration. Et je te sais que bon, les joueurs, ils ont montré qu'ils étaient présents physiquement, mais s'ils avaient un peu plus osé, je pense qu'on aurait eu un meilleur résultat. Oui. Bon, ça reste mon analyse, ça reste un peu le truc est nul, mais c'est pas un mauvais résultat aussi face au tenant du titre. Mais وين كمال عبد السلام ذا شي كيدينا هكا مسيرو لا il m'a aidé enfin en discutant on discutait mais il voulait que l'équipe elle est bien logée, elle est dans un bel hôtel, la pelouse était là, bon on l'a vu, la pelouse effectivement elle était bonne. Donc l'accueil aussi il a été très chaleureux. Et Mazeron Berkane, ils ont été à la hauteur de leur hospitalité légendaire comme l'est l'hospitalité de tous les Amazones du monde. Absolument. Mais bon, ça reste aussi un miracle, c'était un match de football. On doit aussi parler aussi football. Et SAI se sont neutralisés, les deux équipes se sont neutralisées. Mais bon, que pour le reste, il faudrait maintenant confirmer un peu le 11 aiguille, parce que le 11 aiguille, on va recevoir cette équipe de... Bon, comme l'a si bien dit Laval, que le plus important, c'est de penser au match retour, c'est faire le plein. Donc, il faut commencer par battre cette équipe au match retour. Ensuite, penser, parce que si tu bats un peu cette équipe au match retour,
tu l'écartes de Smith, tu prends tes distances, tu la bats, donc tu es déjà à un point, ça te fera plus 4. Et même parce que même si tu perds au coton sport, ça te permettra d'attendre le match quand il faut gagner le match de Napastar et puis Napsastar et puis tu es qualifié. Bon, l'idéal serait de terminer premier du groupe, mais bon, l'objectif étant la qualification, je crois qu'il ne faudrait pas tant mieux. Si on arrive à avoir la qualification à la phase au quart de finale, à l'autre phase, c'est bien. Voilà, c'est ce qu'il faut un peu. C'est ce qu'il faut retenir du match Bossegui. Ça n'a pas été une année. Il faut reconnaître qu'on n'a pas eu un grand match, mais bon. Mais ça reste quand même un match. C'est resté un match très très ouvert. Mais bon. J'ai remarqué les joueurs Nimperkan, ils perdent beaucoup les ballons. C'est vrai, Nakhatay. Ils perdaient les ballons parce que bon, Mathieu Ferra, c'est un peu leur niveau, hein, je peux dire. Hein. C'est une question de niveau, Ahmad. Non, c'est une question de niveau, c'est pas. Ils perdent beaucoup de ballons, c'est un peu leur niveau. C'est-à-dire qu'ils ont eux-mêmes, ils sont dans une mauvaise passe actuellement. Hein. Leur championnat. Ils ont changé d'entraîneur, et puis ils restent sur une mauvaise série, ils ont été éliminés de la Coupe du Roi, c'est quand même assez, disons qu'ils sont dans une mauvaise passe. Maintenant, qu'est-ce qu'ils valent réellement, parce que il faut dire que cette équipe de Berkane est loin de rivaliser avec le Raja ou la Louak, hein, bon. Absolument. Mais ça a été quand même, il reste, qu'on le veuille ou pas, ça reste le tenant du titre. Absolument. Donc il faudrait dire que c'est un problème de on avait un peu de la place. Mais bon, c'est que l'équipe, elle a réussi à ramener ce qu'elle avait voulu. C'était le point du nul. Voilà, donc. Elle a évité la défaite des. On reste. Enfin, mais pas, mis à part le coup de tête qui est passé juste à côté qui a frôlé un peu le montant droit de Bonbot sur les coups francs, mais bon, mais ça n'a pas de eu tellement d'incidents, ça n'a pas été. Personnellement, je n'ai pas vu grand-chose de la part de cette équipe de Berkane. Bon, l'Irak, c'est bon d'avoir réussi un tel résultat, une telle performance, c'est déjà en Coupe d'Afrique le plus important, il ne pas perdre, mais bon. Or, la Giscard reste invaincue, contrairement aux autres. Oui. Puisqu'elle aligne aujourd'hui son 3e match sans défaite, c'est quand même assez bien. Une performance. Voilà. Non, ça reste. Disons que ça permet à l'équipe d'aborder le match retour avec plus de sérénité, contrairement à Nice, si elle avait perdu. Absolument. On en serait à faire des calculs, on serait amené à faire des calculs, alors que là, non, on n'en fait pas. Absolument. On se retrouve. Il faut gagner, c'est tout. Hein. Le plus important, c'est de gagner le prochain match. D'abord, miracle ça battre Berkane, ça va nous permettre d'entrevoir d'une meilleure manière et la suite. Absolument.
parce que tu bats quelqu'un d'abord, tu élimines les concurrents, parce qu'en bas de course au fer, il faudrait aussi ne pas négliger cette équipe zambienne. Mais sinon, il y a de la place. Ouais. Il y a de la place pour une bonne qualification. Ce qui est... Voilà. Ce sont aussi des calculs à faire. Hein. Ouais. Mais il y a cette histoire d'attaque. Nous manquons de percussion. Nous manquons de percussion. Il n'a pas fait beaucoup de remplaçants. Uniquement Toubal à la place de Hamroun. Chauffe, à ton avis. À mon avis, c'était Hamroun, parce qu'il faut dire aussi qu'Hamroun, il est hors cours, il est hors circuit. On ne doit pas se mentir. C'est pas pour le préserver, peut-être pour le préserver. Non, c'était pour donner un peu plus de fraîcheur à l'attaque. Mais bon. Ouais. Eh ben, voilà, c'est. Non, les remplacements, il n'a pas fait beaucoup de. Uniquement Toubal à la place de Hamroun. Oui, Glodé ou Dikchimara, oui, il faut dire qu'aussi on attaque Rachoubilen. Mais j'aurais aimé voir un peu aussi Kerem qui pour le moment n'apporte pas ce surnombre offensif. La preuve, je ne sais pas si tu as remarqué, il a, je sais pas, Mazrev, on n'a pas tellement trop joué sur lui. Alors qu'il y avait de l'espace de son côté. On a préféré rester sur l'avancée, on a préféré rester sur le flanc gauche. Parce que, je ne sais pas, il manque un peu de tonus. Karim, contrairement à Bouchifa, il ne crée pas ce surnombre, il n'est pas là pour apporter de dommages. Dommage, je ne sais pas est-ce que c'est dans sa tête que ça ne va pas, mais Paravis Balaki, je regarde il dit exactement qu'est-ce qui se passe dans sa tête. D'ailleurs, j'aurai l'occasion de lui poser la question. Lorsque c'est des consignes de l'entraîneur, mais il a Kazar, Rajiska a toujours eu des latéraux qui apportent ce surnombre, qui permettent un peu de créer le surnombre à SDF. Donc, bon. Ça reste une problématique à voir avec le coach qui mais bon, Mirek, il faudrait aussi le libérer peut-être. Mais qu'est-ce que c'est? Moi je fais le dernier match bon, j'ai posé la question à Lavan Nirasaf Smith Benabdi, qui joue souvent, il joue dans l'axe plutôt que ce surnombre qu'il doit apporter au milieu. Mais que c'est fait exprès, c'est étudié parce que pour pouvoir libérer, pour donner plus de liberté au milieu et pour que les latéraux puissent se projeter rapidement à SDF. Mais actuellement, cette projection à SDF rapide, elle nous fait encore un peu défaut. Voilà un peu ce que je dis pour la rencontre de Bossagui.
Oui. Pour le reste, il faut attendre. Il faut attendre un peu le match Gitz Doom. Oui. Il faudrait pas un chaud. Il faut pas tomber parce que ça peut constituer un piège par excellence, un match piège par excellence. Oui. Comme tu as vu le Mouloudia et Xavier Benheris contre le Zamalek. Oui. Donc, faudrait pas se dire que ça y est, c'est facile, cette équipe est prenable. Bon, mais c'est à la JSK de montrer que c'est aux joueurs de faire preuve de beaucoup de sérieux, mais aussi, encore une fois, de faire preuve d'efficacité à SDF, parce que il est grand temps de trouver cette solution offensive qui nous fait un peu défaut pour le moment. Mais bon, sinon, encore une fois, c'est toute l'équipe est à féliciter parce que, qu'on le veuille ou pas, ils ont été chercher ce nul chez le tenant du titre. Absolument. Ce n'est pas rien. Oui. Mais bon, comme je te le dis, l'enjeu a des têtes sur le jeu. Voilà. Bon, est-ce que c'est un peu les deux équipes elles se sont un peu tenues en laisse, je ne sais pas. Ça c'est. On le saura, Yanni. Mais bon, voilà, jusqu'à ça reste un bon match. Donc, et puis c'est tout à leur honneur de terminer pendant pratiquement les 15 dernières minutes, voire les 20 dernières minutes avec le temps additionnel. Ils ont terminé à 10, c'est pas facile. D'ailleurs, c'est sur la fin qu'on a vu un peu cette équipe de Berkane revenir un peu dans le match. Et ça atteste aussi le fait que pour beaucoup les détracteurs de Rayah, il a montré qu'il restait ce joueur sur lequel l'entraîneur compte et sur lequel il a montré un peu tout son abattage et tout son truc sur le terrain. Donc il a fait preuve de beaucoup d'abnégation de travail. Il a beaucoup travaillé au milieu. Mais bon, il faudrait maintenant. C'est l'occasion aussi pour la fille c'est aussi l'occasion pour la fille de bien gérer, mais Wayes fera la suite. Il a toutes les chances de jouer le match et montrer ce dont il est capable. Absolument. Parce que souvent, c'est un peu le problème des joueurs noirs, c'est qu'ils ont du mal à... ils se plaignent d'être remplaçants, mais ils ont du mal à s'exprimer une fois qu'ils sont titulaires. Absolument. Bon, ça reste un truc... voilà. Tanmir Rachid, merci beaucoup. Merci beaucoup, Tanmir Tik. Dommage, c'est que à l'heure du match, on ne pouvait pas faire dimanche de foot. Voilà. Inch'Allah. Voilà. Inch'Allah, مناش. هيا بسلامة. Bonne nuit. إلى أن تلقى Rachid. صحيح. Tanmir Rachid, merci beaucoup. Donc, Rachid Hamoutan, journaliste connu. Donc, c'est Tanmir Tinik. أصوات غورون مثلا ماذا نكمل كاين المد 11 تمولا برا بيان سور 12 مثلا هاد السولم تولي فريد نانويسيا هذا دي السيول مثلا هذا السولم الصواد غورون خلا ذاكيني يدون لو فايبر est ouvert normalement يلحو normalement c'est bon مثلا هذا السولم الصواد غورون انقيم يدون اكا المد 11 هذا غادي كومونتي الماتش كاينين مثلا
مولاش ليسونسيال النتيج. فوالا أصوات غورون إثيكة النظام زمرا غادا نقيم أيام 11 زرا ودي خدمنا دينا زرا غارا أنيوان الناس بس حسن ايت عبد الملك نسلم فلك سي حسن ما فاضت السيولة صواب غورك ما تبغي ديني طول ما تولى الماتش فوالا سينياتن ميرتي كي عاود كان ميساج دونك حسن ايت عبد الملك سنمت سي voilà, l'entraîneur, le formateur, de la Fédération du Soudan, donc voilà, j'ai un message ici et d'ici où des adhérents, vous allez نشوف ما تبغيض أكيد نسيول وزرقاء ما تبغيض أكيد نسيول هذا كاينين ميلان ولا فريد يعني السيادة دي السيول ابل مونكي il affiche appel manqué وزرقاء نشوف appel manqué franchement وزرقاء est-ce que le Viber je dois le réinstaller وزرقاء لو يدي يساوي نقبل بالعيد عمران نصر فوالا فوالا الصواب غرون ما تفهم هذا الدويم أول قيمة ديالنا مازال ننصرو حرام مازال ننصرو حرام voilà, j'ai un message, Ait Abdelmalek, il a dit je suis très content pour notre cher club, la GSK. Ouinad, Tanmirti, j'ai tenu à te féliciter pour le travail que tu fais depuis longtemps. Tanmirti, il a ثابوري وحسب أما السيد عبد الملك ويمكن نتمنى الخير لنا ذي القديش يتقدم دينا ذي السودان. On vous souhaite plein succès bien sûr dès le خدمينك. Voilà. Donc أنا عديت قيمة ديالنا كان شط واحد ولا pour faire une information غاف le match كيني ومن بعد je vais la faire en sélection. صراحة ودي السؤال سأل بالعيد الزول فلاك الزول لا سلامة سامعك أنا ودي مبروك على جيسكا استنمرتيك أنا ودي السوال لا سلامك صح يند مبروك ثلاثة ولا يعني ربح بومالي يسيان دي السيول وزرقا نشوفو دي سفارة صوتنا وجه نعرف با كومبروندر امشي لحوم ولا ذاكيني الزول لما سيد عبد الملك لا سلمك يا زوج الله يا بصوت القسمي الحمد لله سيدي أمكن سنين الصباح أمكن السولة سمر شكري بيان سور صافا ليسونسير كما في ديالاش ياسكا تقرز ابسوليمون انا كنت نقرز بيان سور صافي بليزير ما نولي هكاكي كومام سي ان بون ريزولتا كومام سي ان ماتش نول مي سي ديجا صاد غانيي ان بوان دو بلوس في الكلاسمون يلعب دونك مازال لا جي اس 4 ساعه match وقيلا un ou deux matchs à domicile, donc il suffit juste de gagner les matchs d'Akmen, donc voilà, donc il y a jouer le match سكلو ولا غلطاس كما هذاك كان ولا هكا ولا بون جيسكا يعني
صادر ولا غير كاكي يعني تربى بركان وي النيفو مقارنة غير ماش يعني ولاش حاجة يعني لا جي اس 4 سي صافي زعما راك دينيغ il suffit juste un petit peu oui. Bon, en tout cas, je sais qu'il y a un bon travail qui est en train de se faire. Ça, le staff, il est conscient. Oui. Donc, l'équipe a bien des compartiments, mais avec une expérience, jusqu'à la fin de la phase du pool. Avec un peu plus d'envie des joueurs parce que نروح نبالغ القرار سنين كانت pendant la phase du pool donc le but est atteint malgré que le but est atteint il faut essayer un peu de pousser un peu plus خاطر sincèrement ساكن تولي زقلي ولا شو طاح هذا سيكونس ما من الصيف ولا الصيف اسبانيول فراتيرو يعني خسر دو ومن بعد ميت ثلاثة ربح 0 بس راتي المام تلك زوكازيون دونك الساكي زمرا ديني لا جي اس كا سانسيرمون ومام الساكي ومام لي ديرنيير مينوت نيو عندها كاين سميتو راه كاين لو ليبيان سميتو طوبال voilà Toubal et donc il a fait quelque chose bon il n'a pas mis le balance داخل فيلي معليش mais l'essentiel que نتمرا دينير باللي لا جي اس 4 ça des atouts à faire valoir absolument de la phase du pool الانسان ان شاء الله حتروح بلوس خاطر سي il est temps donc je te la voilà donc c'est un résultat positif bon un peu le carton le cube ça c'est le deuxième carton SFK donc c'est un petit peu déséquilibré je vois pas les dernières minutes un petit peu le dispositif indique le شطح في l'espace il شطح l'espace mais bon l'essentiel que la GS4 sert à là voilà c'est ça ce que je voulais dire et je suis très content voilà donc ça fait longtemps oui even مشغول la Coupe d'Afrique si tu veux la guerre du Soudan parce qu'il n'y a personne qui a cru à se qualifier à la Coupe d'Afrique des Nations donc j'ai eu l'occasion juste après le match nul le Ghana où j'ai parlé où le président de la fédération on a un grand coup à jouer si on gagne le match l'avant-dernier match contre Sao Tomé et Principe donc voilà alhamdoulilah سلاند كان Samsung كان un avion spécial كان les moyens donc زمرات خاطر des résultats استثناء كان سوال mais donc il y avait quand même يعني le ministre de la jeunesse et des sports même les joueurs juste après le match d'ailleurs la qualification donc il y a quelque chose donc وينات فيلو دا امك يبر فيلو دا مكي وفي مانيس لنا السودان والله شنو كيني bon نكونوا on est voisins خلاص المام طالي يقول لك sincèrement il est stressé donc j'ai essayé toujours un petit peu parce que quand tu es un entraîneur voilà je suis un entraîneur parce que un entraîneur يخدمك على ما كنت فيك على البحر parce que خاطر مزبراك قبل الماتش ديال الافريق دو سود يا مونك ديفيكتيف ضروري بليك راكين ثلاثه اللي جوار مليح
سي ترداد من المريخ ولا شي فكره كي غنتيش يبقى مثلا رمضان عجب محمد الرشيد وقيس 2 مليون de terrain et un attaquant délégué زعما ديروا toute l'équipe nationale donc ولا شي فين donc il faut essayer un peu de voir ça d'ailleurs et tout donc c'était un travail un peu donc voilà alhamdoulilah donc il y avait une pression ça يعني voilà يون شو طاح كنا سكين سينا ديال الحرص يعني يا ستريس mais c'est ça c'est la zagaz quand tu joues les éliminatoires Coupe du Monde et Coupe d'Afrique ما تديني حكايه ماشي الاول خلينا شي نخدموا à préparer une Coupe d'Afrique, à préparer les éliminatoires, c'est pas une petite chose. Absolument. Il a une cause de quand on dit ça sur le papier, non seulement sur le papier, même sur le terrain. Même sur le terrain, l'Afrique du Sud a été supérieure. Même avec le match, le dernier match de la guerre, l'Afrique du Sud a été supérieure, surtout techniquement. Techniquement, ils étaient vifs, ils étaient rapides, des constructions de jeu. En plus, bon, la force de l'Afrique du Sud, c'était dans la profondeur. D'ailleurs, même en mélodie de Sandal, donc c'est presque le même style. Donc la profondeur, donc la profondeur de transfert. Donc je me suis marqué dans le milieu contre le Serbe, si je ne me trompe pas, Serbe, voilà, c'est donc 5-0, c'est ça, normalement, M. Bokasmi, 5-0, c'est même 5-1, le Serbe. C'est ça. Voilà. Mais voilà, 5-1, Serbe, il y avait d'ailleurs c'était le même rapport qui est bon. J'ai analysé, donc j'ai analysé les matchs, soit même au niveau des clubs, même au niveau on puisse mettre c'est-à-dire le football de haut niveau, il faut mettre un plan de jeu, un projet de jeu. Un projet de jeu, il faut faire d'abord le scouting. Le scouting, c'est essayer de dénicher, de connaître les points forts et les points faibles. Donc le point fort généralement des Sud-Africains, c'était dans l'axe. Donc je suis les buts qui ont encaissé même si RB, peut-être là on a arrêté de l'axe. Bon là j'ai des actions sur le côté. Donc doit dire la force ensemble. Donc voilà, donc il faut souder notre équipe. Alhamdoulilah, il y avait le Soudan qui qualifié dans la Coupe d'Afrique des Nations. عشان كنا نخدم نحكم خاطر المهم نخدم فوالا دونك صورة الشوز سيريوز كنا هذا كوماسيت دونك absolument mais voilà كنا عين ربي خدموا من bon travail bien sûr la qualification c'est déjà ça voilà en attendant mieux. Exactement, donc il a jusqu'à vraiment à fond des gazelles dans le reste du parcours, Inch'Allah, même des championnats, l'essentiel qu'être des podiums parce que même l'année prochaine il a catégorie africaine, voilà, خاطر يلعب. Il a catégorie des podiums, il a catégorie parmi les 7. Voilà. Le temps est gagné. Bon, il y a certains comportements, moi je ne peux pas les dire comme ça parce que c'est pas professionnel de prononcer quelque chose. Bon, on sur mon point de vue quand même, mais j'espère que Balak, voilà, j'en suis sûr que voilà, on te met les points légués, donc certains comportements, donc c'est une bonne chose, donc سلامة فوق الجرزون ودينا وربنا اللي تابعنا كذا والتقينيش شربوا يدي السلنكا السلامة سنو كل مدن الصحة نتزموت تذكر ربي يشفع لي مران إن شاء الله وإن شاء الله
هذه شهر رمضان بيسك رمضان في تبوله شهر رمضان هذه ديالنا الخير في المؤمنين في الدنيا مرة تنميرتك تنمير تم قرآن توياك كشين تسمنياك الخير لهنا دي السودان ودي يعني دو سوكسي الطرافاي هناك الخدمة هناك كاين ربي فوالا قال خير بزول قاسم جواب روحي لهنا تنميرتك مس ايت عبد الملك دونك دي كان يذنا تنميرتك ارتيكل تنظن ما يبغى ربي فوالا تنميرت يمس حسنيت عبد الملك يدي قمن يذنا هكاكي يبدا وال اما في القديش نسدي هنا دي السودان كنت تزرم دوني ونت اوبر فيلود يروح هذينا تكاليفي شحال سنين كاينين وتكاليفي السودان اون فينال دونك دو لا كوب دافريك راتيلين دي الكاميرون لو طرافاي préparé par حسنية عبد الملك ويعني أكد إبرفيلود هنا خدمن الصوضن كاليفين للسودان شحال يسقوسن وحنا 11 سنة ودي كان راهم فينال الخدمة تساوين الحمد لله القديش نسن يتبيند فوالا وزرا غير ما إلا ولا دي السيول النظام ولا فتح حفاظة دي السيول ولا رابح حفاظة دي السيول مثلا ما السيول مولاش نبض أتن ل11 قيض في 12 قيض دي لوروب ونيني تنمير تنون تن لاجياس كان الساكن يدخل ماتش نول ولاش ولاش أتن دوكم كان وسين الجروب ينس دفيرن كوتون سبور زاد بركان أكد النبص سبور ما القيمة كان أكست تنقوضينا كينيا أتعدين على البروشان تول ماذا الصيف مالوروزمون تخسر سين يسوي نهار يون دايني تيجان دوكم كان ان جارون الجروب ينس الجروب ا دوك شرفتي تاوشتو تاعي شويه دونك الجروب ا عندنا ايامبا دونك لافريك دو سود نورمالمون نار دوكم كان مزوارو اورلاندو بيراتس دوكم كان ويسين بنغازين دوكم كان ويس 3 ومن بعد الصيف دوكم كان ويس 4 تنقر ويس الصيف c'est dur, ça va être dur. RZ, la GSK, il يسرن تلوفا نظم أتكمل كاكين لا GSK malgré les problèmes إديتيلين سياسيين malgré ça تربعت تزرزت دا شو كان يلوغ في peut-être l'attaque y a pas d'attaquant رديوين لي بوت c'est un vrai problème voilà كان يزمر هذا سيدنينيو أوليني وخيلا نصوض غير تقرا التزويد ولا فتح يند تنميرتي كفتح بعد في كذا كومبليمون يند جو سوي تري كونتون طون ترافاي فيف جي اس كا فيف لا كابيني تنميرتي كفتح إزاوون غادي شيان ميساج سينا تنمير يعني وذا كوبيتي ديالن ديال الشات اون ديريكت او نيني تنمير نون يميت بين اول لا ويذ يمات موفقيتن لا ويذ نوفقارا ذا شو إما دوما ودسكي وترى أول ندير لي زاكوزاسيون غراتويت نا أول نسجراح نا على ثينات وإذا كنو نسيا وإذا كنو ديساوي نتكسيتن معنا ندويض إنو تداول العالي أول كريتيك معليش خاصو توفقارا معليش مي وديتكارا أول نديرين بلاسون ماشي غوري يعني كاينين رويض الديريجون لي جوار يفو ريسبكتي
لا بيرسون ايمان كنت فوتي اللي خاص موافق داريدس إناس وفقارا ولا أين دنيض نا أكن ستوالي وفقارا سما يا با يا با الفو فايتيني دونك إيش بيد ربي ذاين نبض ارتقرا تدويلت أونيني جاكون دير خير لنا نسولفتي هذا السالي الموسيقى لافا تدويلت كيني أوليني جاكون دير خير لنا أدم ليلة ذي سويلين نظن ما يبغى ربي ارتفاث